Deuxième problème هو عن الانستالاسيون électrique. بهذه الانستالاسيون عندي اتيليه مؤسسي مبنى مثلا constitué مؤلف من باركينج كراج 2 étages توب ان وعندي هدول الكاركترستيك. بالباركينج عندي 3 سيركوي، بالايتاج 1 عندي 3 سيركوي وبالايتاج 2 عندي 3 سيركوي. شو المطلوب؟ فاذا عندي هيدي الشيما يونيفيلار لكل الاتولي. هيدا الديجونكتور برينسيبال، هيدول 3 سيركوي للباركينج، هيدول 3 سيركوي بالايتاج 1 و3 سيركوي بالايتاج 2. En tenant compte des coefficients d'utilisation et de simultanéité. فإذا بدي أخذ بعين الاعتبار الكوفيسيون d'utilisation KU والكوفيسيون de simultanéité يلي هو الKS. Calculer 1. Pour le parking, le courant par phase dans chaque circuit بأول جزء. بالنسبة للباركينج بدي أجيب الكورون par phase dans chaque circuit. أنا عندي 3 سيركوي. وبعدين بدي اجيب الكاليبر دي ديسجونكتور لل Q1 Q2 Q3. يعني Q1 Q2 Q3 هني الديسجونكتور لكل سيركوي. كيف بجيب الكورون؟ فهذا بروبليم 2. انا بعرف انه الكورون ابسوربي ايجال لبويسونس على راديكال 3 فوا U فوا كوسينوس في، او ايجال لبويسونس يوتيل على راديكال 3 فوا U فوا روندمون فوا كوسينوس في، لان البويسونس اكتيف هي بتساوي البويسونس يوتيل على الروندمون. هذه هي البويسونس اكتيف. pour le parking لأول سيركوي شو عندي معطيات بأول سيركوي؟ بأول سيركوي عندنا لومينار كونتيتي عددهم 33. عندي 33 لومينار بأول سيركوي. شاك لومينار، كل لومينار في بقلبه 2 لامب فلوريسونت، كل لامب عندها بويسونس 36 واtt 220 فولت تنسيون كوسينوس في égale 0,8. Les luminaires sont distribués également sur les 3 phases. يعني على كل فاز عندي 11 لومينار. فإذا الكورون لأول سيركوي إيجال 33 يلي هني عدد اللومينار فوا 2. كل لومينار فيها 2 تيوب فلوريسونت وكل تيوب 36 واtt. فإذا 33 فوا 2 فوا 36 على U 220 لأنه هون عندي تنسيون مونوفازي فوا كوسينوس في يلي هي 0,8. فوا كU فوا KS لللومينار عادة KU والKS بيكونوا إيجال 1. نعمل كالكول حيطلع معنا الكورون لأول سيركويت 13,5 أمبير، يعني 4,5 أمبير par phase. Circuit 2 عندي 12 prises de courant monophasées non chargées، كل واحد منهم 16 أمبير 220 فولت والكوسينوس فيه 0,8. Les puissances de courant sont distribuées également sur les 3 phases. إذا عندي 12 prises de courant موزعين على 3 phases، يعني 12 sur 3 فوا الكورون لكل واحد 16 أمبير فوا الكاU. عندي هون prise de courant monophasée non chargée بنزل على التابلو. الكاU للبريز de courant non chargée 0,5 والكاS هي 0,1 plus 0,9 على n. الn هني النومبر دي بريز. فإذا كاU هي كا 0,5 والكاس هي 0,1 plus 0,9 sur 4. ليش 4؟ لأنه هي 12 sur 3. عندي 4 prises de courant par phase. هتطلع النتيجة 10,4 أمبير par phase. Circuit 3
air conditionneur monophasé عندي AC monophasé quantité 6 فإذا عندي 6 AC monophasé عندهم puissance absorbée 1700 watts الكوسينوس فيه 0,8 tension 220 فولت ال AC كلهم موزعين بالتساوي على 3 فاز يعني 6 sur 3 يعني عندي 2 AC par phase فوا البويسونس فيني استعمل هون القاعدة هيدي بويسونس هي 1700 على 220 لأنه مونوفازي فوا كوسينوس فيه 0,8 كوسينوس فيه إيجال 0,8 فوا كيو نيجي على التابلو للإير كونديسيونور الكيو الكاس إيجال 1 والكي 0,95 إذا 0,95 fois 1 égale 18,35 ampères par phase. هلا بجيب الديسجونكتور لكل واحد منهم. أول سيركوي 4,5 نيجي على التابلو 4,5 يعني بنشوف مباشرة الكورون يلي أكبر منه. شو الديسجونكتور 3 fois 6 ampères 3 fois 6 ampères. Q2 للسيركوي 2 عندي الكورون 10,4 يعني باخد ال 16 أكبر منها مباشرة. ديسجونكتور عنده 3 fois 16 ampères. الكاليبر du disjoncteur 3 fois 16 ampères. Q3 يلي هي للسيركوي 3 عندي كورون 18,35 بناخد ال 20 إذن الكاليبر du disjoncteur 3 fois 20 ampères 3 fois 20 ampères. هيدا بالنسبة لأول بارتي. A. 1B. Le courant, calculer le courant total par phase. وبدي جيب الكاليبر du disjoncteur triphasé Q4 يعني هيدا يلي هون هيدي Q4 يلي هو الديسجونكتور برينسيبال للباركينج والسكسيون du câble L1 الكابل يلي هون. كيف بجيب الكورون توتال؟ بجمع ال 4,5 plus 10,4 plus 18,35 وبنعمل multiplication par KS. Nombre de circuits 2 à 3 KS 0,9. أنا عندي 3 سيركوي فإذا الملتيبليكاسيون حتكون par 0,9. الإي توتال إيجال 30 أمبير. فينا نجيب الكاليبر دي ديسجونكتور من التابلو 30 أمبير ناخد الأكبر منه كاليبر دي ديسجونكتور 3 fois 35 3 fois 35 ampères. Section du câble 3 fois 10 plus 10 بالنسبة إلى 35 ampères 3 fois 10 plus 10 مليمتر كاري. هيدا أول سؤال. Pour l'étage 1 on doit calculer le courant dans chaque circuit et le calibre des disjoncteurs triphasés. مثل ما عملنا للباركينج عندي هون بالإيتاج 1 3 سيركوي سيركوي 1 سيركوي 2 سيركوي 3 لكل واحد منهم بدنا نجيب الكورون calculer le courant dans chaque circuit. لأول سيركوي عندي 3 كومبريسور تريفازي وعندهم puissance utile 8 chevaux cosinus phi 0,8 rendement 0,9 tension 380 فولت. فيني طبق الفورميل يلي هون courant absorbé égale puissance على radical 3 U fois cosinus phi أو PU يلي هي puissance utile على radical 3 U fois rendement fois cosinus phi. أنا عندي بالدوني لبويسونس utile فإذا لازم استعمل هيدي الإيكواسيون PU على radical 3 U rendement cosinus phi. إي للسيركوي 1 3 يلي هي nombre des compresseurs عندي 3 compresseurs puissance utile 8 chevaux 8 شيفو بحولها لوات بضربها ب 736
على راديكال 3 فوا 380 فوا الروندمون 0.8 فوا الكوسينوس في الروندمون 0.9 كوسينوس في 0.8 فوا كا يو فوا كا اس. هيدي كا يو 0.8 فينا نجيبها من التابلو، وهيدي الكا اس من التابلو. كومبريسور تريفازي، كومبريسور عنده كا اس 0.8 والكمبرسور عنده كا يو 0.8. الكورون للسيركوي 1 يلي فيها 3 كومبرسور تريفازي ايجال 23.85 امبير. سيركوي 2، بالسيركوي 2 عندي 2 بيرسوز تريفازي، بويسونس ابسوربي 4200 واط، ومعي الكوسينوس في ومعي التونسيون. بستعمل القاعدة اللي شفناها من شوي اي ا ايجال بي ا على راديكال 3 يو كوسينوس في، لانه عندي البويسونس ابسوربي. puissance absorbée 4200 watts. فإذا I la circuit 2 égale 2 هني nombre des perceuses triphasées 2 perceuses triphasées fois 4200 يلي هي البويسونس absorbée على راديكال 3 fois 380 fois cosinus phi يلي هي 0.8 fois KU fois KS فينا نجيبها من التابلو. courant la circuit 2 égale 11.48 ampères. Circuit 3 عندي 21 luminaires. Chaque luminaire contient 4 lampes fluorescentes. Quel luminaire بقلبه 4 lampes fluorescentes de 18 watts. Tension monophasée 220 volts, cosinus phi 0.8 pour chaque lampe. Les luminaires sont distribués également sur les 3 phases. فإذا عندي nombre de luminaires 21 sur 3 distribué également sur les 3 phases fois 4 fois 18. شو هن ال 4 هن nombre de lampes fluorescentes و 18 هي le puissance par lampe. على التنسيون 220 لأنه مونوفازي فوا كوسينوس في اللي هي 0.8 هيطلع عندي 2.86 أمبير بار فاز. هيدا بالنسبة ل 2A. 2B كمان لازم نجيب بعد الكورون لازم نجيب الكاليبر دي ديجونكتور تريفازي Q5 Q6 Q7 يلي هن للسيركوي 1 سيركوي 2 سيركوي 3 بالإيتاج 1. تاني سؤال بدنا نجيب الكورون توتال، بدنا نجيب الكاليبر دي ديجونكتور Q8 الديجونكتور برينسيبال بالإيتاج 1 وبدنا نجيب السكسيون دو كابل L2. Q5 Q6 Q7 بقدر اجيبها من التابلو. هيدا التابلو. إذا الكورون 23.85 باخد ال 25 الأكبر منها مباشرة. ديجونكتور 3 فوا 25 أول واحد 3 فوا 25 تاني واحد 11.48 بشوف ال 16 3 فوا 16 تالت واحد 2.86 ناخد ال 6 3 فوا 6 3 فوا 6 أمبير. I total égale 23.85 plus 11.48 plus 2.86 fois 0.9 يلي هي KS يلي هي بتمثل النمبر دي سيركوي. عندي أنا 3 سيركوي، سيركوي 1 سيركوي 2 سيركوي 3. courant total égale 34.4 أمبير. الكي 8 من التابلو باخد 35 مباشرة أكبر من 34.4. calibre de disjoncteur 3 fois 35 ampères. La section de câble 3 fois 10 plus 10 mm carré. هذا بالنسبة لإيتاج 1. Pour l'étage 2 بدنا نجيب الكورون par phase dans le circuit 1 et dans le circuit 2. بالإيتاج 2 عندي 3 سيركوي. المطلوب أول شيء جيب الكورون للسيركوي 1 والسيركوي 2. الكورون par phase. بعدين بدي اجيب الكاليبر دي ديجونكتور للQ9 والQ10 Q9 et Q10 للسيركوي 1 والسيركوي 3. طيب السيركوي 1 étage 2 سيركوي 1 عندي 15 luminaires
Les luminaires sont distribués également sur les 3 phases بقسمهم على 3 فإذا حيطلع par phase عندي 5 luminaires. كل luminaire فيه 2 lampes fluorescentes كل lampe 36 watts. Tension 220 volts الcosinus فيه 0,8. Le courant le circuit 1 égale 15 sur 3 15 nombre de luminaires على 3 مشان نطلع الcourant par phase fois 2 nombre des lampes fois 36 watts la puissance par lampe على 220 tension fois cosinus phi 0,8 fois KU fois KS 1 fois 1 حيطلع الcourant le circuit 1 2,045 ampères par phase. Circuit 2 عندي 9 prises de courant les prises de courant sont distribuées également sur les 3 phases. Les prises de courant هني monophasées non chargées كل واحد منهم 16 ampères 220 volts ومعي الكوسينوس في 0,8 بقسمهم على 3 فاز فإذا 9 sur 3 fois courant 16 fois 0,5 الكAU من التابلو fois 0,1 plus 0,9 على 3 الكAS من التابلو. هون ليش 3؟ لأنه عندي 9 sur 3 3 prises de courant par phase. بيطلع 9,6 ampères par phase. بقدر اجيب السكسيون او الكاليبر دي ديجونكتور. الكيو 9 هي 3 فوا 6 لانه عندي اصغر 2 اصغر من 6. كيو 10 3 فوا 10 لانه 9,6 قريبه على 10 اكيد من التابلو. Pour l'étage 2, la puissance absorbée de chaque fraiseuse, il faut calculer la puissance absorbée de chaque fraiseuse ou le calibre de disjoncteur Q11. لأن بالسيركوي 3 عندي 3 فريزرز بدي أجيب الكورون absorbé de chaque fraiseuse. عندي 3 فريزرز تنسيون 380 فولت كوسينوس في 0,8. كيف بدي أجيبهم؟ ما عندي معلومات تانية عندي بس معلومة التنسيون والكوسينوس في. ومعي هون l'étage 2 information كتير مهمة إنه l'étage 2 consomme un courant de 17,64 ampères. فإذا معي هون الكورون توتال للإيتاج 2. أنا جبت الكورون للسيركوي 1 الكورون للسيركوي 2 بدنا نجيب هلا الكورون للسيركوي 3. كيف بنجيبها؟ معي الكورون توتال. الكورون توتال للإيتاج 2 هو 17,64 مثل ما عاطينا إياه إيجال 2. أكيد الكورون توتال عادة بيكون الكورون للسيركوي 1 بلس كورون للسيركوي 2 بلس كورون للسيركوي 3 fois 0,9. Courant le circuit 1 جبناه 2,045 courant le circuit 2 9,6 plus courant le circuit 3. بقدر هلا اجيب الكورون للسيركوي 3 هو حيطلع معي 8 امبير. 8 امبير بتمثل كورون للسيركوي 3 يعني لثلاث فريزرز. pour un fraiseuse 8 sur 3 égale 2,66 ampères. هو طالب البويسونس ابسوربي. انا جبت الكورون اكيد لحتى اجيب البويسونس ابسوربي اللي هي راديكال 3 فوا يو فوا اي فوا كوسينوس في لازم يكون معي اليو عاطيني اياها هو بالدوني 380 فولت والكوسينوس في عاطيني اياها 0,8. فاذا كوسينوس في معي اياها اليو معي اياها لازم اجيب الكورون جبناها بهالشكل طلعت 2,66 امبير. حط كل شيء بقيمته حيطلع البويسونس ابسوربي للفريزرز 1400 واtt. الكاليبر دو ديجونكتور للكيو 11 من التابلو طلعت معي الكورون 2,66 او الكورون توتال طلعت 8 امبير. فاذا الكاليبر دو ديجونكتور حتكون 3 فوا 10 امبير. هيدا بالنسبه للايتاج 2. اخر سؤال بور لاتولي هلا بور تو لاتولي لكل الاتولي يلي هو مؤلف من باركينج ايتاج 1 وايتاج 2. شو المطلوب؟ جيب الكورون برينسيبال ابسوربي يعني الكورون توتال. بكل بساطة بجمع الكورون للباركينج بجمع الكورون للباركينج للإيتاج 1 والإيتاج 2.
l'étage 2 le courant total هي 17,64 l'étage 2 17,64 l'étage 1 courant total 34,4 34,4 l'étage 1 والباركينج 30 أمبير نضرب بالنمبر دي سيركوي اللي هي 0,9 هيطلع الكورون توتال 74 أمبير بقدر أجيب الكاليبر دو ديجونكتور برينسيبال تريفازي U13 اللي هو برينسيبال الديجونكتور الأساسي وسيكسيون دي كابل L4 كاليبر دو ديجونكتور 3 x 80 أمبير أكيد من التابلو معي أنا الكورون توتال 74 باخد 80 calibre de disjoncteur 3 x 80 section des câbles 3 x 35 plus 16 3 x 35 plus 16 أمبير هيدا بالنسبة لهيدي الدورة يعطيك العافية